کیوں نہیں بݨیندا فنی ویڈیو، کیا سسٹم ہے، سارا کجھ ہیں ویڈیو دے وچ تہاکوں مل ویسی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خیر ہے؟ میں ہاں اشرف بلوچ، تاں تساں ݙیہدے پئے ہو YouTube channel A H studio. دوستو، ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ول پئے شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ دوستو، میݙا ڳلا ہی خراب ہے، اے کیا وجہ ہے ڳلے دا، میں تہاکوں اڳے تے ݙسینا۔ دوستو، میں اتھاں ٻیٹھا ٹیوب ویل تے، خیال کرے ڈھٹھا نہ ونڄے۔ او تیری خیر۔ دوستو، اے میں تلنی تے ٹپ ہویا نا۔ اے ٹپ ڳیا دوستو۔ دوستو، تساں اکثر لوگ کمنٹ کریندے وے، اتھاں تساں ویڈیو کیوں بݨیندے وے؟ دوستو، اتھاں ݙیکھ تے ماحول تساں چیک کرو، کیویں اچھا لڳدا پئے۔ اچھا ہے یا کائنا؟ اتھاں میں ہیں واسطے ویڈیو بݨینا، اتھاں ویڈیو ہی اچھا آندے۔ ہیں واسطے میں اتھاں ویڈیو بݨا۔ اچھا دوستو، ڳلے دا کیا وجہ ہے؟ کل ساݙے گاؤں وچ خیرات ہا، میں جیلے اتھاں ڳیا دوستو، جیڑھے نا، کیا آہدن، ٻولیندا ہی کھل ڳئے، مطلب کہ میں ٻول نہیں سڳدا، اتنا ڳلا خراب ہے پیا۔ میں جیڑھا ہے نا اتھاں ڳیا جیلے، اتھاں تقریباً چار دیگ ہن چاولیں دے، اتھاں چاول کھادے سے تے ولا اساں ٹھڈا پاݨی برف والا تے نال دوست ہن، انہیں دے نال گپ شپ کیتے سے۔ اتھاں ولا بوتلاں پیتن سے، ݙو ترے بوتلاں پیتن سے، ہیں واسطے ڳلا خراب تھی چکے۔ ہݨ جیڑھا ہے نا اتھاں درد ہے تے بخار ہی میں پتہ رہندا پئے۔ اچھا دوستو، تساں اے ݙسیسو میکوں کمنٹ اچ، میں فنی ویڈیو بݨاؤں یا نہ بݨاواں؟ میں کیوں نہیں بݨیندا فنی ویڈیو، کیا سسٹم ہے، سارا کجھ ہیں ویڈیو دے وچ تہاکوں مل ویسی۔ ویڈیو کوں سکپ نہیں کرݨا، اینڈ تک ݙیکھݨے، سارا سسٹم تہاکوں مل ویسی۔ انشاءاللہ کل کنے سارا فنی ویڈیو ہی آ ویسی۔ اچھا دوستو، اے تساں پرندے دی آواز سݨو۔ کیا بات ہے، گاؤں وچ ایویں چس ہے، ایویں چس ہے۔ جیڑھے شہر وچ ٻیٹھن نا، اتھاں شور ہے ٹریفک دا وغیرہ دا، اتھاں شور کوئی نہیں۔ دوستو، نندر کیتا پیا۔ رات میں تقریباً ستا 12 بجے، ویڈیو شیڈیو ایڈٹ کیتے میں۔ اتھاں کھٹڑا کینی، نہ میں اتھاں ہی سم ونڄاں دوستو۔ اتھاں ٻہوں چس ہے پیا، چھاں ہے ݙیکھو۔ درختیں دا چھاں ہے پیا، ٻہوں مزہ ہے دا جا۔ اتھاں نہ شور ہے، نہ وغیرہ ہے۔ ݙیکھ سڳدو، ایویں بر والی کار ہے، جیویں پہاڑ ہوون۔ کوئی وی کائنی اتھاں۔ تے دوستو، میں فنی ویڈیو کیوں نہیں بݨیندا؟ میں ہیں واسطے نہیں بݨیندا، ماہ رمضان ہے نا، ہیں واسطے۔ ماہ رمضان دا میں ایہو کیتی کھڑا کہ چلسن یا نہ چلسن۔ دوستو، تساں کمنٹ ݙسیسو، اساں فنی ویڈیو بݨاؤں یا نہ بݨاؤں۔ اگر تہاݙا ارادہ ہے تاں انشاءاللہ تہاݙا بھائی ضرور تہاݙی خدمت چ حاضر کریندا رہ ویسی۔ انشاءاللہ روز ساݙی فنی ویڈیو یا ولاگ ہوسن۔ ولاگ تاں میں تقریباً اکثر پیندا رہندا، اکثر۔ تے فنی ویڈیو ہݨ میں ہیں واسطے مٹھا کیتی کھڑا تے ماہ رمضان ہے۔ ہݨ انشاءاللہ اساں شوٹنگ کریندے ہیں بہت جلد فنی ویڈیو دا۔ او کیویں کریندے ہیں؟ او جیڑھا عید دا تحفہ، وݙی عید دا وݙا تحفہ، او جیڑھا ہے نا عید دے واسطے اساں تیار کریندے پئے ہیں۔ اور پچھے جیڑھا ہے نا آ ویسی، تساں ضرور ݙیکھسو، اساں عید کیتے تحفہ تہاݙے واسطے تیار کریندے پئے، ٻہوں محنت کریندے دوستو، ایندے باوجود وی تساں سپورٹ نہ کرو، ولا وی تہاݙی مرضی ہے خان۔ تے دوستو مہربانی کریسو۔ اچھا دوستو، ہک شعر عرض کریندا پیا، توجہ کریسو۔ ہاں دوستو، توجہ۔ توں نہیں ملیا، میں مل ڳیا ہاں، بھر بھار پھٹے تے تھاپ۔ اے کیویں؟ دوستو، میں سم ڳیا ہاں۔ اچھا دوستو، اتھائیں کریندے ایں چھوٹی ویڈیو دا اینڈ۔ دوستو، اڄ ولاگ بݨاوݨ دا دل نہیں کریندا پیا، اتھائیں کریندے ویڈیو دا اینڈ۔ امید ہے کہ تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ ولا ملسوں کل دی ویڈیو نال، تب تک کے لیے اللہ سوہݨے دے حوالے، اللہ حافظ۔ چینل کوں دوستو سبسکرائب کریسو، گھنٹی دا نشان ضرور دبیسو۔